Hello everyone, çawan baş in, hêvî dikim hemî baş bin. Ev roke me kamîra Karzaniya dizî û em ê vlogekê çêdikin bê wê ew jî çinkî surprise bo wê hey û evro rojbûna wî ye. Evro me ev sara kiriye diyarî ew jî ne me kompaniya MG MG Motors sareka Brîtanî ye ku berî 4-5 roje ku em çûbûne eventa wan a me sara wan îna bo xwar û me erz kir belkî ew dît bît hindek şewe MG. Em pêk veriniştî me got çawa gelek şûl kên çawa bît çawa nabît. Piştî wê sehbetê ez û Geylan li pişt Karzanî re çûne dev şerîkê ku me gel axivtî me gotî piştî sê çar rojekî dî bêrê dawî ye em hez keyn tiştekî pêk ve şûl keyn û tiştekî can bikeyn. Gotî em dê sareka MG kêne diyarî bi Karzanî gelek fikireka can e. Vêca ev roke em dê vî sarê kêne diyarî bi Karzanî me têk biçin û Karzan nizanît. Û eva dinike ramî sarê texlîf keyn em ê hatîne met'am DDK DDK restoran. Hêviya hevalî, heval designer. Heval design dê sarê xemlînîn û me kêkek jî û ev tertîbata xirmeyê çêkîn DDK. DDK jî munasib e bo vî tiştî ku can e û tiştekî can derkevît înşallah. Vêca em ê lî vê hevalê bila bê dê sarê xwe texlîf keyn û dê çavê Karzanî jî girê deyn dê çavê dî vekeyn dê devî bej bît. Ji keyfa. Spas bo kompaniya MG jî. Rastî jî sare gelek can e ku tiştekî jî gel me seh kenê. Wekî hîn bînin ku xirşa şew yanî tiştekî tertîb û can. Full masifat. Full masifat. Slide, kuşin cilt, daxilî sor. Sor. Ev jî diyarî hişte gel firê girîn. Ev me sare jî xemland em hatîne xurfa VIP ve cemalê hatîn hekare got zindegî dimayîn û taban cemal yanî Karzan zanî ku ev rû bêr daye bes nizan ku dê sare bîde diyarî te zanî yanî êk bêşt ez ev ro wala nizan ku ev rû bêr da min e ev e direve ev e direve hemî dizan ev rû bêr da wî ye bes Karzan jî zanî bes surprise xweş ew e dê sare bîde diyarî tiştê xweş ew e mam ha kar Dê bû stranekî jî bêjîn. Stranek jî. Hawna tu dibû çikê? Dileke dawetê bike. Û paş vegirto? Prova dikirin prova ha. Eve jî de diyarî bi Karzanî hatîn. Senge stran dî te Eve stran. Aha. Êk berdevî êk jî bergîtarê. Ve prova ne Emir rojekaniye Roja ji bûna te ye Ser sala te pîroz Karzan Ev rojekaniye Werin herken şemala Eve jî kêka me bêrda Karzanî. Ev jî ew e. Kêk jî gera bêrda me. Ama kamîra wî ye. Ev kanun e? An Sony ye? Oo ne Xwedê. Kamîra xwe kiriye Sony. Ev kevna çêkirî. Xwedê ev kevn e. Ev kamîra Karzanî ya kevn e. Min nezanî ku nika kiriye Sony. Ê bira malumat ser nînin. Ne ne te hoş nîne. Ev kamîra her gav also also berçavî te oy also. Ê bira nasake min kî şimar ke. Tu sagiye çi po? Asıl keme vî çavkê keme çavê xelkî de. Ê cemaat wekî hîn bînin ku ev e xurfa VIP ya DDK ku bes bû bêrî da û minasiba her segê disa yanî ya bênfireh û dê xizmeteke baş dide kirin. Çima her jî şemal Renga wê nêzîk e. Nêzîk e wexte dêt. Ogirî bînin ogirî. وچی میت خلا چی که اما دو بس دو بس خلاص ها تا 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 نزدیک ها نزدیک ها. Ebru rojekaniye Roja ji dayik bûna te ye Ser sala te pîroz Karzan Ebru Sıram nekete o kiriye teve mi doladı Bula bula demeş demeş Bu nasıl oldu? Likaten, biri damını likaten. Yalla yalla kor yalla. Çok iyi teve mi ben sen öyle Mikrofon kadar video. Gerçek abi Biri de bunu muratab metkir bira. Ama nasıl bir damını? Ebru rojekaniye Roja Bas bu bu telefonu şöyle asla. Mekeroş. Bro make a wish. Bira din kirin bu biri damını. Make a wish bro zan. Dilê xwe da. Gelek dirêj e. Gelek dirêj e. Evê wişî bû vî Gelek gelek baş. Bravo ewa xwe kir. Çi kir? Ha bere bere. Yek, du, sê. چیه برا ساعت خودی Yine dest almadık. Dest xwe da. Çiko her ki mobayla gavê. Ne dest xwe. نوکه کجا ماش تشکیدی بو هی وانا جماعت دراسة بلا بريد باشي دراسة بلا بريد باشي أبي كيري كيري قاعد كم هو بابا لینس لینس جو کن Yek, du, sê. Neyse bakalım. Dest xone ini nizam آه ما قاعد كده Bela bela. انا صار مكاسب كيف ما انا عاجز برا عمري ما ادري باص تو نه عاجز تو عاجز نابی سبب اگی إيه. اول خرچن نه اول ما چه نگیری وانا ما سپرایز اگه اگه قوی بوده Surprise گفته بس. Surprise Top çine seri. ايه اگر ویدیو به سر و بر بیتن اوش تشتگی دیه هم گلک مبینه تشتگی دی وش بر هند ویدیو به سر و بر هزر نگه و اول شقاستال بهنین اول ثاني اول مدير افغانستان ما موضوع سگیدی ودی. چما غير چما ما ما تيري ما نخوشه. اما اما كمان سبرز نه بس بريد خرا خرد زون ايه بس تشتگی بشین بیره وقتی بز دامن Ama bir tecdil af kamera. Ona boş. بله باشه نه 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 بز دامن وقتی ابو مهدیه اینا این اوی بم ریحه اینا شد صاره اه کلا چه دیگه ده؟ خب بده چوبه بگیرم گوم بویلینیا چه دیگه ده؟ یاف من دلم خلاص چهار درش اول چندن؟ اول چیه اول اول چندن اول چند؟ انا بین انا بین دست بگیر دست بگیر راست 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 بورم راست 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 چه برسگی دم زن چودید گرگیرم درگی دست خوبی درگی. خودی بایان بنای تا برا انا بین مثلا بالديوار ندم برا اولشتی اگه مطار یک عمر چیت نه اول سرو سرو گفته سرو کول سو دور برسنگی یک پشوی صورت بابا بابا یا دست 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 دیگه دیگه اول کیفه دست چپی دست چپی دست چپی مطار مطار لفت لفت خودی ورشه که نه خوشگلی بیدن ها ايه ايه نکن نه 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 نزبا نزبا یک بیتشه نه نه لو بيت اه اه بریم تو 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 چه زدی تو چه زدی خدا چه زدی اما درست بس جدام زوري لا برای چی ما لعبه ايه ايه وان پشته برو بس اگه نی نبینیتن چک چک دو سه اما نوف شعر بالايفنت دارا دارا چیپ کمونو کس تو تا دفترک جه اینا خارو. دفترک جه. ولا دلم مرة خو ولا بس اول چه بی اول کو سویچ اول روسا کو سویچ یکی سر نوبته سورا سر نوبته ها بس اول نه ما بود بسن اینه Bu makhra. برو هذا لا ما اینه کمر افزاره؟ نه بس بویا ابلاز نه بس بویا از درگه افراخه من اوه پیتوه اوه هکاری بیا اوه مخره نه نه بس بویا چکی ما صدمه یه ما خو والله. باره بچه و اینو اول راسن درا نه پیش پیش ورد بشن باش بینش مفسینن بس بو ویدیو دنم راجینا بارک اما برچالش ایونت های اول بونه آره چه بینا ایونت او خوشحال گردم چه بینا ایونت ام جی و آدرس کری نگوتیه برا خدا بابا هدیه که راقی اینه ولا بد کردید برا سپاس یا کیپ کم سپاس یا ام جی کم سپاس یا شریکت کم سپاس یا مدیریت کم سپاس یا وات کم و خرد کن بوین آبرا انا درا خدا نی بینمه. خوب اول در کردید. نه نه نه. نه نه نه. سارا بیگو صافا با اما مگو دی بین نمیره هی. دوات اکل بره اوه هوله. سارا بیگو صافا. نه یا دیگه داد اگه وره دی بین اول بخدانی. کاسه نویسی چه دوبار کم یومنه اول. زوجي سي سي نه لا برا تاب درستایاته. والله جدل اجدل بیشم. برا کمپانی ام جی از پشت رو چوب مهری و متفقات گل گیری و ابا دو تا بو ام پیو برو. ما تو امنش بونه ایونته. اولم چی بینه ایونت. از گریان ام جی جی تی روشترین خوشه و تا روشترین خوشترین خوشه و بر خوشترین برد سپاس برا ممنون ممنون نقشل بواخره انشاءالله. پیروز برا. نزدیک انشاءالله نزدیک. گلا سپاس بو شریکا ام جی بو دیاریا جان بو بیر دامن ام جی جی تی 2022 اینای ام چوبنه ایونت اول عربی لی ملویر بو وقت اول جار عرض کردیم جماعت جی گل ترتیب کری کو بو بیر دام کنه هدیه بو چند جانا چی گیری اول کسا دیکور کر اول دیزاینر. برا اول جی همی جا اول جانا دیکور کری او بارانات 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 برا بارانات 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 باران خیره ها باران خیرات برا خیر و برکت خیر و برکت. برا دنیا طوری رصاصية وقهوة بصير رنگك. بس برو یک تصویر رو برگیریم. فقرا خوشتر چیه؟ زینو که چین خور نگه خوین دیدی که. برا ابد این چت کنده الان. برا اول ما بلینزی و لینزی جواد کردن. میگم برا بد تشتاق دیه. من لینزی قطع کری. نکری تیجه بکری. چی بودی؟ آه من قطع کری. قد کری برا تویش هجی. انشالله ده ده یه باشتر بن. داشت رخ دین دک دیارید بو کارزانیات. عندك ديارية دي جيت بتوتين كورو تو تو خيرك دوارن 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 يلا هو چند یه مواتینه. واره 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 واره. نه نه زانی چه؟ اگر چوگی تک مثلا تدو بید یه فرح بید بومه بید. اره آجی منظره لو مثلا شونه تو که بر سایت اول خودم هذا هذا قلابه کردم بود. او کلا واسه برای اول ام جی اینا گل ساره. او گل ساره دو. هنج بری ساره فدی اینا. او او عمرو چنده 1924 اول هر بو اوینه. دومه. هر بو ساره نه. اول جی بو ملاحظه ساره دانه است. چه بید تشتاق بیدن. شو لا قمر چل کنه چل کنه قلابه. بلوز اینا و چه؟ اوی کلاف داره یعنی. يا ما قالك اخلص يجي بخوي. کجا از حل وشلوت کم. برا کلیل که شقه کلیل که شقه. اول جی کی کی اول چوگی تک اینایی؟ کی بی چوگی؟ برا بو شقه بو شقه. برا اول ام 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 بچیک برا بچیک. اوی برا بچیک بگیری. نه ما بگیری. اول بگیری ما. بینا بینا. جمع جمع. برا. رفت ببری. یالا بابا اول چیه؟ یالا بابا ده. اول دست بگه سپاس سپاس بابا دیاریا ممنون اول خش حاجه کرنه اول خش خش محبت بابا ما فرجه دانا. فرجه دانا. برا برا خودی از گه که بعد آجا. اول سالا که خوش دن خورشت. نه این که گلک فرچه. نه دادا برا بو شقه هم گلک. هم گلک. برا برا اما صاف. هدي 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 نه نه اول اورال برا اول بشری. بس برا اول اورال بیا تازونی. نبگه نبگه نه بگم برا اول خلاص اول بوشقه. تو نه بگی. او سرکت اول گیرش کن. سرکن برا بشنی معجین آمد. اول شنی اوه دیاری خوشن ها یعنی بلا من. اول نه نه اول اول سرکی اول ماکینا. شنیک او دیو. یکی شحن کرد کارم کارم میشه. فروشی. اول چه بابا کرد کرد پیدا کرد. شانسی توشقه هی او من آبت یا کارم نبود شحن نبود. اول چه خو اول کولت یا برو اول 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 لازم نه مدر در ده هست که جمال مورفلن. اول چه طبعا مارفل ببین اون تعشن كونت كي اره قد مارفل يلا بابا بشنا. یا ما چند؟ این نصابه. الگوتو ستریم ديك بگه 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 برا بگه چه ما بلدی هذا ما بقول لك انت سر كمبيوتري بيشم. خب از بگه ادامه برا بس زاگ بس زاگ بس زاگ. Yo laptop ye? Hasibe bra. Evet çe? Keyboard. Keyboard. Şerike. Evi gaming اره بس Kadar evet Google çipke. deyin babo. Ona bir Ben ülke. Evde sakati hatta ödü belki. Tamam. Gaming ya. بله بله شو gaming بله. Bu bu şöyle gaming. اره امی زوانی. Yardım şu işe. يا الله يا الله بسم الله بسم الله بسم الله بسم الله بسم Bro الله ma ben nazanıyor. Ma nazanıyor. Hadi ne be? Orun topkhina. Joki tek sloca haku bu tey boşa. نه نه bu dükkanı. Hamam. Doğan bas agi bas agi. روبان خدي خدي من يتي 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 يحري. Zaqır adam. Wala zaqır quvvete. Bir pevane mara. Bir tek pevane mara bir şeker. برافو تبغى من هوا برافو Bir de oğlum. درست kıyası. لا لا درس درس Dolabıcı, dolabı. Dolabı ben ne? Abi de jora ke sere peşu jora de deho. برافو هو نم نتوميا خدي ماركة در hayat sarı Dema bak khana tekini. Ona bak. كنت راضي جواب خدي Fahmi şunu zorunda kudret. ترى كمان Çok madrasa. Şuna kafta seviyorum. Cemal خدا وحشینه وحشی وحشینه. برا به مساج. Evet geldi de be abi. لا لا بس بس برا برا ساكن بس بس بسيارة برا ساكن Havayı ke havayı de. بس دوم دو بو نو لازم Ona hemen buna hemen. خودي دخل بعجان خودي برا خلق بعجان برا ساكن كرسي كامل كرسي كامل كرسي كامل مال اول که تسری کرسی که تمام آب پشت دراکم اول دب کنترل فری مساج اول گرم کردن بو کل کل جمله کردی Aba Bana akıl khoy barname. وقتی میرم اول اما دیکور اول Bir de veri. خدا بابا سپاس سگی اول سرشش وگیره اول سرشش و اول یا گیمینگ Boşa oba tazgiye gidip sere khoşu. آوا گرم اول دپاش مال استعمال کن وی کادش شور بدم بس اگه از استفاده بیم لا اول که دیاریم همه جا همه جا همه جا همه جا Boşa tiştagi kaydı mı? کادی دو Tiştek bu ne oğlum? Ço. Çe. Neydi? Ha? Tiştek bu ne? Çe. Kompanya MG az çumun. Tertip. Bra mestran bugün baz logida girat debi madam. Boşa tu ve ve Seyda ona çi veriyor bu tertip giri. Limoni hatta hadi yomazın bu bunu yani. برا آوا و هاتنا و بو مهدیه Segala koy segala koy. Peçine bu. هاتنا و بو مهدیه برا هاتنا و بو مهدیه برا گلک سپاس بوا دیاریاز گلک حیف خوش بوم دشم چون واخر تیز کم ابرو گدا گلک سپاس اوه بلو زاد کنه که میتند بر برا Az حج كنت فرات كان بلا فرا بيتا. Abi MG. Bu diyariya بود. Az حج كنت فرات كان حوتيا. برا گخل خوب رسیان ده هر یک پیو خوب بشید بودن. سعگه برادر تبم مدنیاتی یا هفتش آخر ما دیتین بس مدوید بخو زوقیب کین و هدیت شی جان اکو هم صحبت کین كيف بين طبعا Dolabı ben ne? گلک سپاس بوا دیاری جان بو حجی کرنه بو محبته ممنون ممنون. نوکاجی پشتی ما چند خوشی بری و ما زاغ بری و ما هدیه و گرین و ما سیاره نیشا کارزانی دای هر یک شو داخل نگه خوب شد امنو که داخلش بلوی که بلا بتن آخنا خوب شدن. گدل بری دامن اسم صورة ايه. بله بله. نه از دستم دامید. اما دست دابی. تو شب دو کلمه جی بيجي نه دريش كي. دم بی. گود ورا نخور. Gelek spas bo ku we derfet da me ez me vêrê peyva xwe bêjim bo hewe. Bo kî, bo min? Bo hemî û piştî bo Karzanî. Bele. Happy birthday. Bêdengî parêzin. Têr emir bin înşallah. Gelek spas bira memnûn. Bes min daxwaziyek heye. Ê. Tu tebîetê xwe pê lîsaca min nekî. Û min çi nevêt. Têr emir bî û serkeftina te serkeftina me hemî ye. Bila bira ser çavan. Û gelek gelek spas. Ez Hesen Marîf Hefle. Belê gelek spas bo Qudayê ku hatiye vîra xwe xwe. Nuke jî di daxwaziyê ji Seydayê Hekar keyn bila bê din axivina xwe. Were kî ber vê re. Kî ber tî? Belê Seydayê Hekar gelek. Insert insert. Bira rojbûna te pîroz bît û em gelek hez te dikeyn û ê serkeftî bî û îşila em hemî pêk ve dê serkevîn. İnşallah. Stran me bo got bira. Rêz acaba Neke jî Arîf Hefle were. Arîf Hefle. Belê tu gelek piratî Seydayê Hekar. Ez huzerekê bêjim heta Huzerekê bixwe huzerekê. Huzerekê dara bêje huzerekê. Nizanim em ez ya bîra bîra. Nuke jî daxwazê ji Seydayê Pîto keyn xêr bê ser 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 çavan gelek Klav nexist ya klav ber NG. Pîto şerm neke em were. Ez ne. Mavi ha. Axaftin mavi. Evra. Bese bese. Were Arif Hefle. خلاص بس Bese bese. Dest pêke yê zar salê bî. Memnun spas. Her tiştekî anî mirovî divêt gehtê an armanca mirovî divêt mirov bi kar ket û nerastî ta ku bigeh. Ben dakikayı bizi film. Her tiştekî mirovî gehtê. Zarfı vekin bira. Axteka qawiye bira. Bira rast. Her tiştekî mirovî divêt gehtê ama cevap pê. Aman aman. آه وکی تبید نکیده هر بشی دبید Pîto. Em şey mirovî E? Nokeydi. Nogey, navxwedê nogey. Her armanceka mirovî hey, divêt mirov kar ket ta ku bigehtê wê armancê û serşûl ket û neseket te piş xwe. Her tiştekî te bersingê xwe heta bigehtê û Gelek spas bira. Dest hoş rast bijim. Azizi. Belê tu gelek xêratî Seydayê Pîtlan. Hefla me berdewam e xweşiya xwe ve çîten. Ev hes ke strana ke dara. Bixma matlı bêje. Çavra şey. وقتی من stran bu te gotî sanka min û laqî te. Waron ya çilmikî. Oğlum var sen bir şey mi sakin mı ki dıfnaydı. Hestê min çi bû wê govê. Yalla tu sakin veriyor bağla bula mı gibi tabii. De ala bira. Sınav geydi ödüm ayı gibi ödüm ayı gibi giri. Nuke jî em û hînê û gel gotina Waronî. Zanî hestê min çi bû te ez kir me piş perda. Dest pêkê Happy Birthday. Thank you brother. İnşallah ya emir dirêj bî her sal xêr û xweşî nexşel 1 milyon. İnşallah. 1 milyon şey. 1 milyon subscribers. İnşallah. Azizi brother. Milyonê wî li wê ha. Milyonata alvêrê. Ez zanim mesela. خلاص بس. Yalla. خير بتش. Yalla yalla. نوکه ده داخوازش زبوی کن عفو گیلانی بره کارزانی بلا بدن آخنا خوی و بیشتن ورد Dest kutu dest kutu dest kutu. اوه پیش تراب برات نخوارنا. Ev hes ke ne نخوار. نخوا نخوا حدا شي تلبوش. عيد ميلاد پیروز بیت. Spas. Gelek spas. تر عمر بیت و شجی. Bira gel hoş vekin bira. نه نه که نه نه شتو. هنده خلاص. Bira spas. Azizi bira. گل خلاص بیتنات Dest kutu dest kutu bira emine kutu. ام ماهینو ریوبر میزده عزیز ریوبر دی دی کی کو گل خدمت ما گیره و تقریبا دو سه وکه گل پارش حالا ده ورق خوشی من صرف کنیم خود به ای بده بس کافی و نرگیله دگ متین تا دیدی کی والله ابراتوه بلا بخیر بیتن بو سستیجی و وقت نخواه Ama ne var ki ama komik ha. Happy birthday inşallah هزار سالی بی بو بی بی دنگیده دنگیده Happy birthday inşallah هزار سالی بی بو دی بابو خوشتوی و حوالت خو. ممنون سپاس دل من. هنده. بس بس مش بی شک. نه نه نه. بس مش شک. نه نه بره. هر کسی ویب گیت آرمان جگه. بله من نکتن شخصا که ما اوشی فکر علاوی بلا خیر. باقي سليمانه زي خيرت علي. سليمانه سليمانه بس مو كت يسدف من باش نتعلم خير بي. سر من. یا عمر دریج بی. عزیزی باقي. بس پیشینه را که کارزانی هی بر سرکفتی یا پاقجی یاد یا برنیاز کردن. از سیویت کم اکادمی پتر شور کردن. الله قوی بو. دوباره سرکفتی بی. عزیزی باقي. حقیبه زانی چه بو حقیبه؟ دولاقی دیگه باید برده و بس پشت و پرش دست. عزیزی باقي برا. بله گرنگ سپاس بو همیا و اینات نفر سی واقف نخو گودی هم هیوین که این همی گفا هم کیف خوش بین گلک و هر روزا. بله بله. آرمان جامعه کیف خوش. منافق نگودیه. آرمان اخفاقتش بیرون نگو. نگودیه برا. تیر عمر بی. عزیزی برا سپاس. 4 سالت گلگت خوش گل ولو گواشت ما برین ما براندن. سپاس برا عزیزی. ان شاء الله هندی بشین. ان شاء الله. گین و ده خدمت خوشی گین و ده خوب بشیخی هندی بشین. خب چهار سال که حتی نکه چند فرقه ان شاء الله ده سالت بیت خوشتر بین و ده بتر زحمت بین دو بتر اشت جانی شباب دینو و خود را نید گرمه خود را نکه دور کارزان یا کارزان ما یافت یه دستان خوش نیست. بله بینرد خوش توی دست پکی بخیران و همیات کم گلک سپاس اول برا سپاسی بو اف جاره گلک سپاس بو اف که 4 ساله این گلمن و ریمت کن و دعمامت کن و اول ایک و دعمامت کد مالا منن پشتینگی هینن بو بردام بو نامن و ویدیو دخر هینن هین دعمامت کن هین زوق من وره ویدیو که چیکه وره بردام با وره خلک لوی وره خلک حشمت کن و ام پیک و گرو پیشکتی اینو زیرک بو اینو خلکی حشمت کرو برنیاز بوینو شو که پاقش و جان گلا سپاس با برا دوباره از جاوه مشت کم از این عزیزم برا. نوبر نه برا مال ده. سپاس بو کمپانی ام جی بو ویدیوریه سرک پیش کشی مکر بو بیر دامن گلا گلا سپاس بو گلا کیف خوش بوم تقریبا و خوشترین بیر دامنه بو نمبر 1 افسانه. هر اساس سپاس بو کافی و رستوران دیدی کیک و جماعت وریج گرد وانا گوتی مادم هینن هین تابع منه و بیر داوش کو بیر دامه اجار سیده آمد گلا خیران سر و ما به ترتیب کرد دوباره گلا سپاس بو دیدی کی راسی جایی که گلا کی لگژوریه سکنه بیردا خوبی نویره چند راقیه چند کوالیتیه زور سپاس برای استاجی دورا چیه برا خورنه؟ شر خورنه. بس زور پرسینه بخوا. مفراوی نخوری ها. مفراوی نخوری؟ دست خطا نگه بود دست خطا با منه. دبخوا دبخون مقابلتك مرتبط ترتيب برامتا کنعانی آقا خدا نفسی کنعانی وقت پس مقابلات این کدین هستر فاک خارون به چطور الاخیر ها مزانی با مزانی با دو بدنگ من دارم اولی زادی بین پاش ده بره ده آره دو بدنگ من خرد برسی من لا نه مشکله برسه برس بابا خارون اب اوگر بود اوگر بريت کنعانی لیوی ما شاء الله ما شاء الله ما شاء الله بو ازبعك تيربن. اف وجبه شيفيه. وجبه شيفي؟ بله. انا قليسيرا ديار بكر. افا بريتش بس دي دي كي. ابا دي دي كي. فراسي حشون ديو. بدري. دزيبو؟ او يا تابو ام جريد دنبي. يعني كيف حشون ديو. او يا دارت معها. حلو بريای. ابا تفرني داشت بابي. ابي هنه كده آب دكله. آب دكله. 3 4 ساعته. و پشتی وی ام داوه فرنه. پشتی فرنه ام دادین سر برنج خو. Piştî birinca em tavê devê vî. Tavê meidê vî da. û derdin ser me'dê we. Yê vê nexwe dê peşîman bît. Eva çi ev abi? Ev ya hanekî ew ava wî sosa wî. Sosa wê ta'ma ta'm. Em ê lêkin Bismillahirrahmanirrahim. Oo babo. De bixwin bira afiyet bîtin. بله میان خوش تیوی گشتن دمایی که ویدیو سیوید که ما ویدیو عبدالله بیتن و گلک سپاس بو همیا کمیته تا و همیا از گلک کیف خوش بوم و همیا الان چه سپاسی و خراکم هر واسه سپاس بو عامر مشمش بو یکی که کامیرک بو میچه گلک جان. راستی اوش خلاص جان. گلک گلک سپاس. و ببینم خیر و جبیر نکن ویدیو لایک کامنت کن. بای. بای. کوڕم پارەکە بۆ ناردی بە فاستپەی پێ گەیشت؟ ئەم ماوەی ژیانی تۆی قوتابی پڕیەتی لە خۆشی و چالاکی، هەر بۆیە فاستلینک سیمکارتی خێراترین ئینتەرنێتی بۆ تۆ کردووە بە بێ بەرامبەر. هەر ئەوەش نا، 3 گێگابایت دیاریت پێ دەبەخشێت و ژیانت خۆشتر و ئاسانتر دەکات. ئیتر تۆی قوتابی لەگەڵ فاستلینک خێراترینی.